ወይ ከዓ 15 ጥቅምቲ 2021 እዩ ካብ ዋሽንግተን ዲሲ ዝፍኖ ሬድዮ ድምፂ ኣሜሪካ ብሬድዮ እንተኮይኑ ትከታተሉና ዘለኹም ኣብ 22 26 31 ሜትር ባንድ ኣብ ፌስቡክ ወይ ከዓ ኣብ ዩቲዩብ ብቐጥታ ኢኹም ትረኽቡና ብሳተላይት ኣብ ቴሌቪዥን እንተኮይኑ ማለት እዩ VOA 24 ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ሰላምታና ተቐበሉ ክቡራትና ንሎሚ ዓርቢ ዘዳለናልኩም ዝተፈላለዩ መደባት ሒዝናልኩም ኣለና ካብ መቐለ ሰራሕተኛታት መንግስቲ ንዝሓለፉ 5 ኣዋርሕ ምኽያና ኣይተኸፍሉን ዝበሉሉ ከም እውን ውድብ ጥዕና ዓለም ዘጽደቆ ንዓሶ ዝምልከት ክታበት ከምውን ካብ ምዕራብ ኢትዮጵያ ወለጋ ዝመጸና ሪፖርት ብቅደም ሰዓት ነቕርበልኩም ኢና ምሳና ጽንሑ ኣብ መወዳእታ ሓንቲ ፍልይቲ ኣብነታዊት ጓል ኣንስተይቲ ካብ ኣስመራ ዝተላኸልና ሪፖርት ኣሎ እዞም ኩሎም ንዓኹም እዮም ምሳና ጽንሖም ተኸታተሉና ዜና ክነቐድም ካብ ገብረ መድህን ንፈነወ ድምፂ ኣሜሪካ ኣገልግሎት ኣምሓርኛን ትግርኛን ዝምልከት ናይ ተቃውሞ ሰልፊ ተኻይዱ ሎሚ ካብ ሰዓት 10 ፈረቓን ንግሆ ብኣቆጻጽራ ሰዓት ዋሽንግተን ዲሲ ተጋሩ ኢትዮጵያውያን ነበርቲ ዋሽንግተን ዲሲን ከባቢኣን ኣብ ቅድሚ ህንፃ VOA ናይ ተቃውሞ ሰልፊ ኣካይዶም ኣብቲ ኣስታት 150 ዝኾኑ ሰባት ዝተረኽብሉ ሰልፊ ድምፂ ኣሜሪካ ብሕልፊ ፈነወታት ኣምሓርኛን ትግርኛን ኣንጻር ትግራይ ዝገብርኦ ዘለዋ ኣድልዎን ዋሕዲ ሸፈነን ኮኒኖም እቶም ሰልፈኛታት ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ሰብ ሰራሕ ጥሜትን ካልእ ዓፈናን ሓያሎ መራኸቢ ብዙሃን ዓለም ሸፈነ ኣብ ዝህብሉ እዋን ፈነው ድምፂ ኣሜሪካ ቅርኒ ኣፍሪካ ብሕልፊ ኣገልግሎት ኣምሓርኛን ትግርኛን ግን ጸግዒ መንግስቲ ኢትዮጵያን ኤርትራን ከም ዝሓዘ መረረቶም ኣስሚዖም እቶም ሰልፈኛታት ወሲኾም ንዳይሬክተር ድምፂ ኣሜሪካ ንዝምልከቶም ጋዜጠኛታትን ነቲ ዓመት ክሕዝ ቀራረብ ዘሎ ኩናት ትግራይ ዝመጣጠኖ ሸፈን ክወሃቦ ጸዊዖም ነቲ ሰልፊ ዝወደቡ ሰባት ቃለ መሕተት ንኽህቡና ሓቲትናዮም ነርና ግን ፈቃደኛታት ኣይኮኑን እዚ ከምዚሉ እንከሎ ክፍሊ ህዝባዊ ርክባት ድምፂ ኣሜሪካ ብኣገልግሎት ፈነወ ቀርኒ ኣፍሪካ ንዝቐረበሉ ሕቶ ኣብ ኢትዮጵያ ንዘሎ ኩነታት ብዘይ ሻራዊ ክንሽፍኖ ኣበርቲዕና ክንሰርሕ ኢና እቲ ዞባ ኣብ ቀጻሊ ግጭት ከም ዘሎ መጠን ከዓ ንርእይቶታት በበይኖም ኣካላት ክነሳስን ንፍትን ስራሕና ወድዓውን ጸግዒ ዘይብሉ ዜና ምዝርጋሕ ስለ ዝኾነ እቶም ልዕሊ 12 ሚልዮን ዝበጽሑ ተኸታተልትና ቋንቋታት ኣምሓርኛ ትግርኛን ኣፋን ኦሮሞን ክንድኡ ምስዓቦም እውን ሓደ መርኣያ እዩ ኢሉ ብጽሑፍ መሊሱ እቲ ብቤት ጽሕፈት ህዝባዊ ርክባት ዝወፀ ጽሑፍ ወሲኹ ኣብ ዝኾነ ግጭት ዝካየደሉ ከባቢ ዘይሻራዊ ሸፈነ ክህብ ከም ዝሰርሕ ገሊጹ ኣሎ ናይ ዓረብ ሊግ ቀጻሊ ኣደ ወንበር ክትኸውን ትጽቢት ዝግበረላ ኣልጀርያ እቲ ሊግ ኣብ ዙርያ ግድብ ህዳሴ ንኹሎም ወገናት ዘረዳድእ መርገጽ ክሕዝ ሓላፍነታ ክትዋጻእ ምግላጻ ኢትዮጵያ ኣፍሊጣ መበል 39 ስሩዕ ኣኼባ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ኣፍሪካ ሎም እውን ቀጺሉ ዝወዓለ ክኸውን ከሎ ጎኒ ንጎኒ እቲ ኣኼባ ምክትል ቀዳማይ ሚኒስተርን ናይ ወጻኢ ሚኒስተርን ደመቀ መኮነን ምስ ዝተፈላለዩ ሃገራት ወጻኢ ሚኒስትራት ተዘራሪቦም ኣለዉ ሓደ ካብኦም ናይ ኣልጀርያ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ዓረብ ሊግ ኣብ ግድብ ህዳሴ ንኹሎም ወገናት ዘረዳድእ መርገጺ ክሕዝ ሃገሮም ከም እትሰርሕ ቃል ምእታዎም ወሃብ ቃል ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣምባሳደር ዲና ሙፍቲ ገሊጾም ብኻልእ ወገን ኢትዮጵያ ካብ ቱርኪ ኣጽዋር ገዚኣ ብዝብል ግብፂ ከም ዘስጋኣ ምግላጻ ብዝምልከት ንዝተልዓለ ሕቶ ኣምባሳደር ዲና ኣብ ዝሃብዎ መልሲ ኢትዮጵያ ነጻ ሃገር ከም ምዃና ዝኾነ ይኹን ርክብ ናይ ምፍጣር መሰል ኣለዋ ኢሎም ይብል ጸብጻብ ከነዲ ኣባተ ኬንያ ኣብ ዓለም ለኸ ጂኦፖለቲካዊ መድረኽ ቀንዲ ተዋሳኢት ኣፍሪካዊት ሃገር ኮይና ኣላ ናይ ዝመርትዖ ናይ ኣሜሪካ ፕሬዚዳንት ባይደን ንፕሬዚዳንት ኡሁሩ ኬንያታ ትማል ሐሙስ ኣብ ዋይት ሃውስ ተቐቢሎም ንምዝርራብ ምውሳኖም እዩ ባይደን ፕሬዚዳንት ካብ ዝኾኑ ምስ ኣፍሪካዊ መራሒ ናይ መጀመርያ ፊት ንፊት ዝርርብ ከካይዱ እዚ ንመጀመርያ እዩ ኣብ ትርክብ ፕሬዚዳንት ባይደን ከምዚ ኢሎም Well, I'm happy to have President of Kenya here, President Kenyatta. It's an honor to welcome you to the White House, the Oval Office. Good to see you again. And, ስትራቴጂያዊ ምሕዝነት ዩናይትድ ስቴትስን ኬንያን
ክልቴና ቀንዲ ዞባውን ዓለማውን ብድሆታትን መፍታሕ ኣገዳሲ እዩ ዝብል እምነት ኣለኒ ናይቲ ዞባን ሃገርኩምን ሰላም ድሕነትን ዴሞክራሲን ምሕላው ዝተገብረ ጻዕሪን ንኬንያን ናትኩም መሪሕነትን ከመስግን ደሊ እዮም ኢሎም ኬንያ ተበወገኖም ተወሳኺ መጠን ክታበት ኮቪድ-19 ምሕጋዞም ንባይደንን ህዝቢ ኣሜሪካን ኣመስጊኖም ኣለዉ Let me also take this opportunity through you to thank your government and the people of the United States. During this very difficult time, the United States has ኬንያ ጥራሕ ከይኮነትስ መላ ኣፍሪካ ክታበት ክትረክብ ዩናይትድ ስቴትስ ከኣለ ሓጊዛ እያ ክታበት ንምውሳኽ ምስምዐይ ሕጉስ እየ ምክንያቱ ንህዝብና ኣብ መኽታብ ካብ ዝተረፈ ዓለም ንድሕሪ ተሪፍና ኢና እዮም ኢሎም ድሕሪ ትርክብ ዋይት ሃውስ ኣብ ዘውፅኦ መግለፂ ክልቲአን ሃገራት ዘቤታውን ዓለም ለኻውን ፋይናንሳዊ ስርዓት ንምርጋጽ ተወሳኺ ግልጽነትን ተሓታትነትን ከም ዘድልን ኣብ ሶማልያን ኢትዮጵያን ዘሎ ግጭት ሰላማዊ ፍታሕ ኣብ ምስጓምን ኣስሚሮም ኣለዉ ይብል ሶማልያ ኣዝዩ ንዝተፈጸመ ዝኸፍአ ሽበራዊ መጥቃዕቲ ዘኪራ ውዒላ ከም ትማሊ 14 ጥቅምቲ 2017 ኣቋፅራ ፈረንጂ ኣብ ናይ ጽዕነት መኪና ዝተጻወደ ቦምብ ኣብ ኣዝዩ ጽዑቕ መስቀለኛ መንገዲ ሞቃዲሾ ተፈንጂሩ 587 ሰባት ተቐቲሎም ካልኦት ኣሳት 1,000 ድማ ቆሲሎም ድሕሪ 4 ዓመት እቲ ናይ መጥቃዕቲ ፍርሒ ሎሚ እውን ኣብ ዋና ከተማ ሞቃዲሾ ይስማዕ እቲ ቦምብ ዝተተኮሰሉ መስቀለኛ መንገዲ ሎሚ መራኸቢ ወይ ጎደና 14 ጥቅምቲ ተባሂሉ ይጽዋዕ ናይ መዘከሪ ሓወልቲ እውን ተቐሚጡሉ ይርከብ መብዛሕትኦም ዝዓነው ህንጻታት ዳግም ተሃኒጾም እዮም ዛጊድ ነቲ ዘስካሕክሕ መጥቃዕቲ ዝፈጸመ ሓላፍነት ዝወሰደ ኣካል የለን መንግስቲ ሶማልያ ግን ንጉጅለ ናዕበኛ አልሸባብ ይኸስስ ወታደራዊ ቤት ፍርዲ ወዲ 23 ዓመት ሓሳን ኣዳን ኢሳቅ ናይቲ አልሸባብ መስርዕ ብምምራሕ ኣብ ለካቲት 2018 ኣቋፅራ ፈረንጂ ሞት ምስ ፈረዶ ሽዑ ኣብ ወርሒ ጥቅምቲ ተቐቲሉ ካልእ ሰብ እውን ኣብ ዘየለሉ ሞት ተፈሪድዎ እዩ ህዝቢ ኬፕ ቨርድ ድሕሪ ጽባሕ ሰንበት ፕሬዚዳንቶም ክመልጹ እዮም እቶም ክልተ ቀንዲ ተናሓናሕቲ ኣባል ናይ ኣፍሪካ ፓርቲ ንነጻነት ኬፕ ቨርድ ዝኾኑ ቀዳማይ ሚኒስተር ነበር ሆዜ ማርያ ነቨስን ኣባል ገዛኢ ፓርቲ ምንቅስቓስ ንዲሞክራሲያዊ ፓርቲ ካርሎስ ቬጋንን እዮም ኣብ ስልጣን ዝርከቡን ካልኣይ ናይ ስልጣን ዘመኖም ይዛዝሙ ዘለውን ፕሬዚዳንት ሆርሄ ካርሎስ ፎኔስካ ብሰንኪ ዝተቐመጠ ናይ ስልጣን ደረት ኣይወዳደሩን ዘለዉ ብመሰረት ኣብ ዩኒቨርሲቲ ቦስተን ሓጋዚ ፕሮፌሰር ፖለቲካዊ ሳይንስ ኤበል ጃሲ ኣማዶ ኣብ ኣፍሪካ ብፍላይ ድማ ኣብ ምዕራብ ኣፍሪካ ካብ ዝካየዱ ምርጫታት ፍልይ ብዝበለ ኬፕ ቨርድ ውፅኢት ምርጫ ናይ ምቕባል ታሪክ ኣለዋ ይብል ናይዚ ምኽንያት ን30 ዓመታት ዝጸንሐ ልምዲ ዴሞክራሲያዊ ስግግርን ኣብ ወጻኢ ዝርከቡ ዳያስፖራ ኬፕ ቨርድ ግጭታት ናይ ምልዛብ ታራ ስለ ዝፃወቱን እዩ ይብል ወሲኹ ትማል ሓሙስ 14 ጥቅምቲ ሓፈሻዊ ጉባኤ ሕቡራት መንግስታት ንዩናይትድ ስቴትስ ኣባል ኣብ ጄነቭ ዝመደብሩ ቤት ምክሪ ሰብኣዊ መሰላት ገይሩ መሪፅዋ እዚ ዝኸውን ዘሎ ምምሕዳር ነበር ትራምፕ ኣብ ልዕሊ እስራኤል ዘለዎ ዝኸሓነ ኣድልዎን ሕፅረት ናይ ኣሰራርሓ ለውጥን ብዝብል ካብቲ 47 ኣባል ሃገራት ዝሓቐፉ ኣካል ድሕሪ ምስሓቡ ድሕሪ 3 ዓመት እዩ ዩናይትድ ስቴትስ ኣብቲ ብምስጢር ዝተኻየደ ምድማፅ ብዘይ ተቃውሞ ካብ 193 ኣባል ሓፈሻዊ ጉባኤ 168 ድምፂ ረኺባላ ን3 ዓመት ዝጸንሕ ኣባልነት ሓደ ጥሪ እዩ ክጅምር እቲ ሓፈሻዊ ጉባኤ ንካልኦት ብርክት ዝበለ ሃገራት ብምምራፅ ንካሜሮን ኤርትራ ሶማልያ ህንድን ኣርጀንቲናን እውን ዳግም ኣባላት ቤት ምክሪ ሰብኣዊ መሰላት ኮና ትማል ሓሙስ መሪፅዎን ኣሎ ዩናይትድ ስቴትስ ካልኤይቲ ዝተሓተ ድምፂ ዝረኸበት ሃገር ኮይናላ 144 ድምፂ ንዝረኸበት ኤርትራ ጥራሕ እያ በሊፃታ ፕሬዚዳንት ጆ ባይደን ኣሜሪካ አንጻር ኮቪድ-19 ዘሰጎመቶ ብሩህ ተስፋ ገሊጾም ንመሰረተ ልምዓትን ማሕበራዊ ወጻኢታትን ሕጊ ናይ ምሕላፍ ኣጀንዳኦም ኣብ ዘጠራጥር ኩነታት ኣብ ዝርከበሉ ኣብ ዝሕዚ እዋን ፕሬዚዳንት ባይደን እታ ሃገር አንጻር ለበዳ ኮሮና ቫይረስ ተረኽበ ምዕባለ ተዛሪቦም ኣለዉ ብደረጃ ሃገር ኣብቶም ዝሓለፉ 6 ሰሙናት በቲ ቫይረስ ይተሓዝናይ ዘሎ በዝሒ ብ47 ሚእታዊ ናብ ሆስፒታል ዝኣትዉ ድማ ብ38 ሚእታዊ ምውራዱን ኣብ 39 ክፍለ ግዛኣታት የንቆልቆል ምህላውን ገሊጾም ኣለዉ ባይደን ዘይተኸተቡ 66 ሚልዮን ኣሜሪካውያን ክኽተቡን ትካላት ንግዲ ንዝተቐመጠ ኣስገዳድ ሕጊ ብምኽባር ሰራሕተኛታቶም ክኽተቡን ትማል ሓሙስ ደግሞም ተማሕፂኖም ኣለዉ ዜና ኣብዚ ይዛዘም
يغنيلنا قبر كاب واشنطن دي سي زفنو راديو دمسي أمريكا أخم تكتاتلو زلقم زغطل ريبورت نما قال إيزوس دنا صراحة نياتات فيدرالاو منغستين زحالفو حمش تاوارح دموزم سلزي تخفلم نخبيت ساقم تساتيحم كمزلو نريبورترنا مول جيتا آتسبها قليت أملالو ناو خسقركم نلعلي 30 عامات أب سرح منجستي كم صنحة ززاربا أب بيرو تكنيك المويان تمرتن سلطنة كلل تجري سرحتني زخونا ويزورو كيدان سلمون أب زصنحة له عامات سرح منجستي مهيا كي تخفلن نا حمش توارح إذا أكل زصنحة نفلا مأوان مخان يلزم شو منتسبة زم حدرالو مهيان يرخبا بزي مهلاون كم ستجمعين حبيرن زيد ما أكل حزب تجري نمنصات يجبر زلو سرحي بمبال كسيسنين كان حمش ورحس ورحدهم جات كون أفتقدم نورنالو تصبق ليونا يتصبق الحالة سلام لوزي أوزه الساعات نرئت لنا جن بتعني أشجاري بتعني خبيد عام خابد على هنا في الله أنا الحزا أجمع أبكر جزار اللسان أشجري من كرايل اللهم خانو أسأل اللهم خانو قبرك حساي سبهلا ممهر يونيفرسيتي عدقرات دمام وتصار سرحتنيا تكال فيدرال كوينو نسون كم كالو سرحتنيا تات منجستي محيا سلازي تخفلو صدرو نممحدار كم تتسقمي يحبر تو تسقم تفاطير لطرنات رخني انا بوليتيكانيا يكون خي اكاديميك سرحتنيا ممهريه هم ممهر زل سرح هو دموز كخفلني قدنيو مالتي لازم مفتاح يكون لقبا تعيون انا نايتيكا منجستي الخفلنا فيدرال انستيتيوشن سرحتنيا مخنياتو تعيو لا دموز لي خفلن مخنيات استعيو وي لتو فيدرال انستيتيوشن عام يونيفرسيتي دموز لا عقرلو مخنيات منم عينت بقول لخونه مخنيات يولي مستطرنت للتحاز النجار وني خني تاريخ خيله فهم حدنا منجستي خوينا يلو مصا اكل تهزبس ناتي حزبي خني كابل دغيمس بجتك سلعلو ايدلي كممال خالي عينت أملخخت على اللوي خني سلازي مفتحي جور للبل هذا على ما كف محرسة زقدايزي بأدخرت كريئة مفتحي كجور لنا دموت كنخفر المخنيات كم ما شاشي لنا تو فيدرال منجستي ده منجستي عيوي بوليتيكايس التفعل عليه سلازي زي أو قمة وشتأتيو مفتحي كجور لنا انتلقى تليخونا جن بطعم عالي يشجر يلقط منا علم لخت كالات عنتو بمحدار نتهزبي كبتصح لي قباينهم ويزرو لياتا كاز تبهلا كاليتي سرحتنيا منجست بوغنن زبجت زي لمينا كفيدرال نومصي نبري ناي بعلنا كاز استفلالي حبرتسب جبري لفيدرال ندفو ينير خوين جن زبجت نبعلنا ينير كخلخلنا اي قبو منير بسرو كم من سرحتنيا تلحكي خونا كم تجراوي نات تجراوي زوج حمكرا يبصحنا لنا هون مالتي عدانة تخلاي أبي يونيفرسيتي مقالة ممهريوم أبتي يونيفرسيتي زركبو أستات 10 شح زخونو سرحتنياتات نزحلفو حموش توارح مهياس لزي تخفلم أبي تسقم كم زلو يزارب زي يونيفرسيتي ناي فيدرال انستيتيوشن تبايلو زحسب كن أب تجراي سلازلو أتقاري يكون تبايلن ين تقلي أنزلو عيلي إزوسدنا مزحت أون ياو تفتي يونيفرسيتي محافرسب خمسن قالت يونيفرسيتي يخفول أنزلو لمن تايسي ناي تجراي يونيفرسيتي تجارو زبل تارجات لطيفون ومقطعتي قصع له مالت إذا تجراي كله دموز نورون دموز يركب انت نرد اينافت تناي قطر محبرسه ونكا اب تግራይ لعلميت شح سرحتنيات منجستي كللن فيدرالن كم زلو تزريبلهم لدمص امريكا مولጌታት بحمقلم يغنيلنا مولጌታ راديو دمص أمريكا كاب واشنطن دي سي تكتاتلو اللهم كالاي ريبورت نمعراب إثيوبيا يزوسدنا ولغا أب إثيوبيا يغريتا مبرق ولغا وردا كيرومو استلعل قونصن تقمت حدن كلتن كم أقوزاطرا إثيوبيا زورد مطقعتن هيوت بزح سبات تطفين كاب أبايتهم مزابيلو كبلو نبرتي تزاريبهم أب تقونصي 15 سبات قتلهم لعلد 900 سبات دمات تمزابيلهم يبلو حلف كوميونيكيشن اتي بوتا نتمت قعت زفصمو اونك شنين صنفنيا امحارات تزاربتي شفاتن يوم اوني لوم يبل كاب كفلي امحرينيا انا رخيبنايو من ياخد اربويا
أمرأ ولا وردا كيروم متركب كتمهارو نزحلف 4 معلتات بهوكت كتحمس كم زقنيت قال نبرتا نفيو يقلي زمالهم ما انت دحنناتهم كبهال سمم كيقل زحاتتو حدا نباري كم زبلو قصرم بوقع زي فلت سبات أوردا كيرمن كبابيون بعتقات كقتلو صنيحهم يبلوم العلي 4 شحون تمزابيلهم يبلوم በጣም እንትን ያለባት ኪረም ወረዳ ናት። አሁን ካናቴ ጀምሮ بتعم تزبز حز وردا كيرميا كابنها 12 أبتا وردا أب حد بيت كريستيان 8 زخون سب تقتلوا اللوم ناب 300 زخون سب أبتا قبل الترايز تقتله أب كالو بوتا 300 سب قتل كله سبر زينا خبها الكله بزعبا زقن زينا كواعي تسرحان يبل بوقا أبت بهالورداون أب حد معلت 38 سب قتل كله زتبهليلن حزب تمزابيلون زتبهليلن كبلون اتنباري يوسخ كنتات دحننت كم زخوينو نهالوه من محدار اتورداغن نزي أب قمت كيئتو أبتا ختما زنبرا فلو حيلي كواتس بمقبار تزاربت أمحارنيان حدا قالي عم كبلو ونقلتوم اتفلي حيل مسوات ايو اونق شاني زبهال عطوق ماتيو ابتا ختما خراقف تغيرو بزو حزبون يچفچفالو اتتصل اي امونغ حزب محران اورومون ايكونن دايما دي تبهايلو نساتم كااتوغن مسوردا زسرح سرح علو يبلوتم نبرتيم نفسنا نمدحان حق اخباري يمصالنا خبلو انت محطينوم بخال نزيز تبهال زصرر حبريتا خا ابزي اب امريكا نباريت لانكاستر زخونا بداريك انا اب كتمهارو نبرت زخونو 9 ابالات بيتسبن كابام حراز موصيوم بستبهال عطوقات كم زتقتلون نفيو اي كفلي اورومنيا بسلك تزاريبنالوام كان قدا قداتو ماتيكي ازي خبيد حزني اقاطمنا زلو حدا كلتا سبطراي زيكونس بزح آبال بيتسبي تقتلنا بحافشات 9 سبات يم تقتلومنا قدميهم سحاد آبال سدرا بسلكي تزاريبهم يم تغسي يسمعو خمزلون أب حادت آخاخيبهم كمزلون تزاريبهم نيروم ات آبال سدرا مليسون تدولة جن كرخبو مايكالن أب جزءهم يم تقتلهم ترخيبهم يبلام بخال وغن كابهارو هاديموم نابكيرو مكم زخدو نفيو بسلكي خابز غلصو سبات حدا بسنبت كاوغن امحراز مصوع عطقات حيلتات كم زطقعوم غليصمالوم فانو يلوم نرسوم زصوعيوم زبلوتم نفيو يزحبرو حارستو تاي مسلون زحازو برتون عابيو حجون ابايتي ينددون نبرت يزرفونالو نزز كلاخل اخبار سلام حيلون يلن يولوم كالوتون تمساسال ريتو هيبمالوم حلفي كوميونيكيشن كللاو منغست اوروميا اتو هايلو الدنيا بوغنوم اتي اوردا كيرو مولو مقنز تفطر مزراق سلامن بصيح زبلو غداتنا ملكيتوم نفيو اي كمزيبلوم مسراق ولدا كيرمو وردا حارو قبل لاي أمرأ ولا وردا كيرمو أبهارو عطقات شاني متقعت وريدوم اللوم بز مخنياتون كالو اتزتودبو أمحارنيا تزارب تشفاتون اللوم إذي كلتي يمنت متقعت زوردوم بتتقبت حدن كلتن زتفتصم متقعتي 15 سبات تقتلهم 967 سدرا بيتات كأكاب كبابي تمزابيلهم اللو يلوم نزي أوردا كيرم لم قنز تفتر قلولاو بزملكت ودب حدنت ملا إثيوبيا زيغاتات إثيوبيا نمحبراو فتحن بهراو من قصق حران مجلسي أو تيوميم كوميشن سبعو مسلات إثيوبياون اتخنتات أزيو 5 شاقلو قليت اللخبل ملس كاتشوامها كابدي سابا حبيرو اللوم يغني الله منيا كاب واشنطن دي سي VOA دمسي أمريكا تكتاتلو اللهم سالساين موداتان ريبورت معرب أفريقيا يوزوس لنا ودب طعن عالم زدو زصدقو فلاماي كتابت عاسو أب أفريقيا عبي دريت كم تصفى تنبرو لولو يبل حمام عاسو أب أفريقيا طرح ببعمتو 265 شيح قوعوت زقتل بتانتو زمحلالف حماميو تحدش كتابت اب مكلخال عاسو عبي سمكو انت هنا نتزاجد زلو اغبابات مكلخال جن زتك كم زي كونه كيلاتاتي مخرلو تيموتي ابويزي كاب ابوجا نيجيريا يقولنا تولدو انت غبريل لعلي 900 بعاسو زحمو هنا زموتو اب افريقيا يزغاطم زلون كم حبريتا ودبطعنا عالم WHO نيجيريا طرح لعلي ربعي نايتوم بعاسو زموتو تحز زيادة زتقع دما تحت 5 زعدميهم قلعوتن نفس صراتن ينيبل WHO
ዝሓለፈ ሰሙን እቲ ትካል ሕብረት ሃገራት ድሕሪ ናይ 30 ዓመታት ምርምር ንፈለማ ግዜ ነቲ ክታበት ዓሶ ኣጽዲቕዎ ኣሎ። ዳይሬክተር WHO ቴድሮስ ኣድሓኖም እቲ ክታበት ምናልባት ንታሪክ ጉዕዞ ህዝባዊ ጥዕና ክቕይሮ ይኽእል እዩ ኢሎም። ኣብ ናይጀርያ ወኪል ውድብ ጥዕና ዓለም ዎልተር ካዛዲ ብወገኑ እቲ ክታበት ኣብ ናይጀርያ ኣትዩ ኣብ ጥቕሚ ቅድሚ መውዓሉ ብብዙሕ ናይ ምጽራይን ምቕባልን መስርሕ ከም ዝሓለፈ ኣብሪሁም። ኣብ 2019 ጀመረ ናይ ፈተነ ክታበት ኣብ ማላዊ፣ ኬንያን፣ ጋናን ኣስታት 2.3 ሚልዮን ቆልዑት ክታበት ዓሶ ተኸቲቦም እዮም። ሕጂ እቲ ክታበት ካብ 10 ሕሙማት ን4 ክከላኸል ከም ዝኽእል WHO ይገልጽ። እንተኾነ ሕጂ እውን ሕፅረት ቀረባት ክታበት ከም ዘለዎም እዮም እቶም ኣብቲ ባይታ ዘለዉ ሰበስልጣን ጥዕና ዝገልጹ ዘለዉ። እንተኾነ ነቲ ክታበት ዘፍሪ GSK ዝተባሃለ ፋብሪካ መድሃኒት ነቲ ጸገም ንምቅላል ምስ ሃገራት ኣፍሪቃ ብውልቂ ይሰርሕ ከም ዘሎ ኣፍሊጡሎም። ብኻል ወገን እዚ ሓድሽ ክታበት ነቲ ዝጸንሐ ኣገባባት ምክልኻል ሕማም ዓሶ ዝትክእ ክኸውን የብሉን ይብል ኣብ ኣቡጃ በዓል ስልጣን ጥዕና ንዳዮ ይወተ። እቲ ግላክሶስሚዝክላይን ወይ ብምሕፃረ ቃል GSK ተባሂሉ ዝፍለጥ ግዙፍ ኩባንያ መድሃኒት ኣብ ዓመት 15 ሚልዮን ክታበት ዓሶ ከም ዘፍሪ ኣፍሊጡሎም። እንተኾነ ኣብቲ ዝያዳ ዓሶ ዘጥቅዓሉ ከባቢታት ኣፍሪቃ ጥራሕ ነቲ ምትሕላፍ ዓሶ ንምክልኻል ኣብ ዓመት ብውሕዱ ካብ 50 ክሳብ 60 ሚልዮን ክታበት ዓሶ የድሊ ይብሉ ክኢላታት መዳይ ጥዕና። ሕጂ ኣብ ናይጀርያ ዘለዉ ቆልዑት ነቲ ክታበት ብቕልጡፍ ክረኽብዎ ወለዶም ብተስፋ ይጽበዩ ኣለዉ። ከም ጸብጻብ ቲሞቲ ኦቤዙ ካብ ኣቡጃ ናይጀርያ። يغنيلنا تولد كاب واشنطن دي سي زفنو راديو دمزي أمريكا تكتاتلو اللهم ناب فلي مدب كنسقر ناي لومي عربي فلي مدب نإرترا أسمار أيف وسدنا صغي رداد دبروم تبهال مسنكلنا إيد ستولدتيا إزي إنا خونغن نزلوا تفتراوي سنكلنا بديها تعوتت عابنتاوي تياي بلنا نا يسمر وكلنا برهان بره سجريدا دبرو اب اديس ابابا لغهارا زتبها لبوتا توليدا افلوهاز ابيت نايد سنكلنا زلوا ኤርትራዊት መንእሰያ ክሳብ ሻሙናይ ክፍሊ ኣብ አዲስ አበባ ዝተማሃረት ሰገሬዳ ኣብ 1998 ኣብ ሞንጎ ኤርትራን ኢትዮጵያን ብዝተፈጠረ ናይ ዶብ ግጭት ኣብቲ እዋን እቲ ብዝነበረ ስርዓት ኢትዮጵያ ምስ ወለዳ ናብ ኤርትራ ብምብራሮም ናይ ካልኣይ ደረጃ ትምህርታ ኣብ አስመራ ቤት ትምህርቲ ኢብራሂም ሱልጣንያ ዛዚማ ማትሪክ ተፈቲና ናይ ዲፕሎማ ነጥቢ በመርካባ ካብ ኮሌጅ ሓመልማሎ በአግሮ ኢኮኖሚ በዲፕሎማ ተመሪቃ ኣብ ሚኒስትር ሕርሻ ዞባ ማእከል ተመዲባ ንሰለስተ ዓመታት ድሕሪ ምስራሓ ብዝተፈላለዩ ምክንያታት ስራሓ ኣቋሪፃ ከም ዝጸንሐትን ቅድሚ ሓደ ወርሒ ዳግም ናብ ስራሓ ከም ተመለሰት ንቪኦኤ ተዛሪባ እዛ ኣፈለማ ናይ 30ታት ዕድመ ትርከብ መንእሰይ ጽገሬዳ ክልተ እዳዋ ሓደ ኣጻብዕቲ ጥራይ ዘለዋ ህፃን ኮይና ብምውላዳ ፈለማ ኣብ ወለዳ ስንባድን ሓዘርን ከም ዝተፈጠረን ድሕሮም ግን ሙሉእ ጥዕና ከም ዘለዋ ብምርግጋጾም ንስንክልና ከም ጸጋ ተቀቢሎም በፍቅርን ሓልዮትን ከም ዘዕበይዋ ጽገሬዳ ትዛረብ ኣትገዛ ክፈይው ቀዳማይ ነገር ንእሽተይ ካብ ብዕባይ ብዙሓት ኣለው ክንክን ነይሩ حواتي بتعمي حنقوني حد حاوي نزحنت ايدي طوات حد حاوي نزحنت ايدي طواخ متخلو بتعمي بقى باصلي قال يعني انا اذكرني مالك تعمي طبو عالي فوتو مسك حج بقى نديكم ابوي منغست سمايات يوارسو سقعزالومي بايدو خليسه حنقي غيرت ادميا نتمرتي ابز اخللو بسنكي سنكلنا زقبلا بيت تمرتي بزي مركبا سدرا بزح كمستشجرو صغريدا تذكر شجر زنبر أبيت مرتفعات كوسد نخلوه مالك أمي جرح بحثي زعينته أيقبلوهم يمنيرو أرجع قرب دنقيلة مالتي خمس خدالي لي تمرتي سدرا مالتي ما زر ولا نقطع فلات الرزانتي استبل نيرا تمرت متو تعب شجر نيرو شعبة جزيت أمنا تمرت كم زلمة قالها أنا تايت نهاركم قلنا ما زر متى تقبر نيرو فرق معلتي ندقشي تمهرنا نيرا
ንخيد نخوت مالتي حجي كم تماهير ስለዝነበርኩ መጀመሪያ ትምህርት ከጀምር ካለሁ አንብቤ አይለህም በቃ አንብቤ ያቴ አብገዛስ ተማሃሁ ገለ ዝባልስ ኩሉም ፈልጦም ነይረ ማለት ደይ ህዋቴ ገለ ይሕግዙኝ ነይሮም ልክዕ ምሶም መስከረም ኮይኑ ትምህርት ከጀመር ካለሁ ናይቃ ጥራስ ርሳስ ይወሃበን ነይሩ ትምጽሐፍ ግን በእግሬ የብገዛል ይስእል ነይረ ጽሕፍ ቋዲኩንኩስ ከም ፍየይ ገለ ይስእል ነይረ ማለት شعوت كلاس مساعتكم حنت معلت خلت معلت طراز حذا خيده حطي معبايه حذا اللي تخيت تحفلي وطي يعني دباب كلاس يذكرني شو بدحريو كن بقى انت مولع العمله ولا حد الا العمله يطبب دبكه ولا زنجر النسب الا كن ازي عشان فوتين بزح انت ايدينا دقيفه تحف ليره مالتي كلاس شو دحرين بقى زبلت صحافيت كوينه مالتي كلاس مالتي ايش قري ليره ንነፍሳ ከም ስንክርቲ ከም ዘይትሪኣ እትገልጽ ጽገሬዳ ከም ዝኾነ ካልእሰብ ኩሉ ስርሃ በዓላ ከም ተዓይን አረዲኣ መብዛሕትኡ ናይ ገዛ ስራሕ ዳርጋ በእግረይ ማለት ቢዴካ ከምዚ ጽፍሕ ስራሕ ለኻ ምኻስ ኣሎ ማይ መቕዳሕ ይዳሎ ክምገብ ከለኹ ቢዴይ ብኽልተ ኢዴ ዘላጊ በይ ምገብ ማለት ግን ንጥፈታት ክብድ በለኻ በእግሪ ማለት ይገብሮ ማለት بخلتي تقم يا كم بتعمل بحر بقدي دي تعمل ما انا قلت بقري دغيره مالتي كل شيء خلي مالتي في مغوغا تعبيني ليليره مالت دي فتنكوا خوينا مالتي قدمي ورحي قال بلا كن كاسي سوقي مالت كغبري تلكا تغبريها طبيعي غبري ولا حنتي غزا يولو لي هتويا ماشين الله كاوتي ملغلا محصب غبري اي سرحانني نيرن حواتي كلو كن داخل مسكده على تغبر مالتي ما هيوت كان نغرسي تغبر مالتي አብገጻ ወትሩ ፍሽኽታን ሓጎስን ዘይፍለያ መንእሰይ ጽገሬዳ ወላዲታን አብቀረባ አዋን በሞት ተፈለይዋ አቡአን ኣብዚ ሕጂ ዘላቶ ደረጃ ንኽትበጽሕ ዓዘ ተራ ከም ዝነበሮም ትዛረብ ካብ ዘፍቅርዋን ዝሕንቅቕዋን ስድራ ቤታ ተፈልያ ኣብ ኮሌጅ ምስከደት ንስተወሰኑ ሰሙናት ህይወት ኮሌጅ ከቢድዋ ከም ዝነበረ ዝጠቐሰት ጽገሬዳ ምስ ባህርያ ዝሰማምዓ መሃዙት ብምርካባ ግን ትምህርታ ብዓወት ክትዛዝም ከም ዝኽኣለት አብሪሃ هم حوخا خوينو محازخا زمطء مالتي سب مسقربكا شي كل ነገር እንዳቀለለካ ይደኸይ አፍት መጥባዕቱ ይሕግዘካ እዩ ብዙሕ ሰብ እንታይ መጽሐፍ ክነውርደል ኮሌጅ ክብድ ስለዝብል እንጥፈልኪ ድብለካ ሰብ ኣይትእኒኻ መስቀረበካ ብዙሕ ግዜ ስጋዕ ዝቀርበካ ሰብ ይስከፈካ ኣነ ኸ አንተ ያለኒ ሰቀልጢፈ ኣይቀርም ስለዘላህነ መስቀረብኩ ግን በቃ እሰም ስለመደኒ ዳርጋ ከም ትዕይቲ ከም ኣኒ ዝርኤኒ ከም ዝጎለኒ ነገር ዘሎ ስለዘይ መስለ በቃ ከም خريان መስብካ ይርደኒ حمل مالو مسكنا افت كافي خيدي مقب نيره ማለት هجي بጣعሚ ደስ ዝብል ህይወትካ ኮሌጃት ሒልካ ቆልዓን ከላ ረሳስ በእግራ አርቂራ ስዕል ተስዕል ከም ዝነበረት እትገልጽ ጽገሬዳ ተማሪት ኮሌጅ ከላ ኣብ ቴሌቪዥን በአፉ ስዕል ሰብ ምስራአየት ናይ ስዕል ድሌታ ዳግም ከም ተበራበረን ስልጠናታት በመውሳድ ምስዓል ከም ዝጀመረትን ተዛሪባ በአፉም ወይ በእግሮም ብስዕሉ ናይ ከም ፕሮግራም ነራ شو بقري شخص إلى خيلي مالتي حجتي نتفتات كمتي بيدي تقمنس كيف أنا بقري يزقبرو كم سل يزقبر بخمو مالتي نفسي أرتعتي بزح تصدق كم زي كستايد بهالسؤال تاساي سألني جن بعمي يفتني مالتي بزح جدي نابلاند سكيب نافيرتات نافزي نواف قله مسألة دسيلني مالتي سبيشال كيز كم مسنات كازخيد كم زخت قبر لك أي لازم هركا أي وصلكم مالتي بر مستعير فترة بلنا سجن أرت سكول موسيدة مالتي جدا مو يدلك كم في بغريد سؤال مالتي جي أدلات تركب مو ولا مشيت شوحي كورس كم زيافتي موز إنفوت بينتينج دبال أدلاتكم من حرالو وسيدة خمت كمخسر تتركب اسم بلاني كسر حلو سيدليه المسألة زليوا نجارات بعلا كم تدالون صقريدا قليص الله ኣብዚ ሕጂ እዋን ካብ ኣስመራ ኣስታት 16 ኪሎሜትር ርሕቃ ኣብ ትርከብ ዓዲ ቆንፂ ትነብር ዘላ ጽገሬዳ ናብ ኣስመራ እናተመላለሰት ክትሰርሕ ከም ተጸገመት ብምግላጽ ናይ መጓዓዝያ ጸገማ እትፈትሕ ተሽከርካሪት ምርካብ ዝዓበየ ሕልማ ከም ዝኾነ ኣረዲኣ تذكرني خمسة ولا بقريك سرح ويله نحرحت له ويله ولا تذكرني كم تقولوا يدلوا تقبرت هون كاس جيزي هذا ليك كايمات مسألة أفكر ليك أنا خان تاي كلش عزم مني نعيت خون سايكل وكان نعيت خون ماكينة يدلك يا طعمي عزم مني الجناتي بقدر تزور ناسين كلان كوينا ولا نعيت قريت خون بقدر تزور تدركب زلوا رحقات مصير حجنا يشرح حدش جديرة يزلخو كل ملو مسألة يابك كم يقني لنا برهانة كاب أسمارا زي كاب واشنطن دي سي زفنو راديو دمسي أمريكا يو
أبزربانا قدام السنبت كولينج شو ويكا حتون ملسن كابخاتكم استلاخون زتانا قرلو يو قالت يفوز باصحن نمقبنا زاقلقلو أحملتن فرامران زارستيو سالستا أقاش كلوانان مسانا أخوانكم كتكتاتلو أدمكم اللنا قدام السنبتن كسام رحب دحن حدرو قلتشن عصرت أربعة ويكا عصرت حموشتا تقمدي قلتشن عسران حادنيو كاب واشنطن دي سي زفنو راديو دمسي أمريكا براديو انتو خوينو تكتاتلونا زلوهم أب عسران كلتن عسران شدشتن سالسان حادن متر باند أب فيسبوك ويكا أب يوتيوب بقطتايخم تروحونا بساتلايت أب تلفزيون انتو خوين مالتيو VOA عسران أربعة كترهونا تخليهم سلامتنا تقبلوا كوراتنا نلومي عربي زدارنا لكم زتفلالويو مدبات حزنا لكم علنا كاب مقالة سرحتنياتات منقستين إذا حلفوا حموش تاوارح مخيانا يتخفلون زبالولو كام أون ودبت عن عالم زوصدو نعصو زملكت كتابت كمون كاب معرب إثيوبيا ولا غاز مصنا ريبورت بقدم ساعك نقربلكم هنا مسانا صنحو موداتا حنتي فليتي ابنتاوت كوالستيتي كاب اسمرا سلاخلنا ريبورت الله زو كلهم نعاهم يوم مسانا صنحهم تخاتاتلونا زينا خنا قدم كاب قبر مدن نفنو دمس أمريكا أغلغلوت أمحارنيا